نجمے دا صدقہ، جتنی اولاد والے وے، کہیں کوں اولاد دا صدمہ اللہ نہ ݙے۔ گھن گھدے اساں اوندی رضا اچ رضا۔ میں مالک دی رضا اچ راضی۔ مالک ہے۔ اوندی مرضی۔ میں آہدا ہاں نا، آوݨ دی ترتیب ہے۔ ادھر، ادھر آ ونڄو، ادھر آ ونڄو۔ ݙاݙا کھڑے، بابا کھڑے۔ اڳلے صف وچ صف پوری کروں، ورنہ پچھلے بندے کے ساتھ صف پوری کرنی پوسی۔ ادھر ہی آ سن تے کھڑے تے ہن سارے۔ کھڑے۔ استاد صاحب، صف اچ آ ونڄو، صف اچ آ ونڄو، صف اچ آ ونڄو۔ صف اچ آ ونڄو، صف اچ آ ونڄو۔ عمر تے ساری زندگی قرآن پڑھیندے۔ ادھر آ ونڄو، ادھر، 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 اورتے آؤ، ادھر۔ ادھر آ ونڄو۔ کہیں کنوں آخر انسان ہے، کہیں کوں تھوڑا جیہاں الا کھڑے، کوئی ناراض ہووے، جلو، جلو۔ اللہ دی ناراضگی ختم۔ اللہ کرے جنت۔ بھئی اتے کھڑے وے جی، ہک قدم اڳاں آ ونڄو، تلے آ ونڄو۔ سب برابر تھی ویسی۔ بس اتھاں ہی تھی، بالکل بنی دے نال سارے احباب۔ اڳلی صف پہلے پوری کرو، اڳلی صف مکمل کرو سارے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تمام کر۔ حسنین۔ جنازہ پڑھے تھی میرے پتر دا۔ اللہ۔ قاری صاحب، آؤ، صف اچ آ ونڄو، صف اچ آ ونڄو۔ سید بادشاہ دی اجازت ݙیو۔ نماز جنازہ پڑھیسی۔ میری منت۔ معافی منگدے ہیں۔ میرا معاملہ ہوئے۔ میں پہلے عرض کیتی ہے، کہیں بندے کو کوئی بندہ ناراض ہووے، میرے پتر کو، میرے بچے کوں معاف کر۔ اللہ اولاد دا صدمہ کہیں کوں نہ ݙے، میری دعا ہے۔ ہر کہیں کوں اولاد بخش ݙیوے۔ ایں مجمع دا صدقہ، اللہ ہر کہیں کوں اولاد بخش۔ اولاد دے تہاکوں سہرے ݙکھاوے، میرے اتے کرم فرماوے۔ میرے بچے کوں جنت وچ بخش۔ آدھے جاؤ نا، مکبر۔ پچھاں۔ جگہ ݙیو نا جی۔ بھائی، نہیں، آ ونڄو۔ میرے بھائی، بدھ والے دی قل خوانی دی خیرات۔ اڄ بدھ دے، ول بدھ والے دی۔ ختمات قرآن پاک، درود شریف، قرا حضرات، سادات، میرے استاد، جتنی بزرگ کھڑے وے، میں ول پتہ نہیں کہیں کوں نہ چتا سڳاں۔ سارے انشاءاللہ اے بس میں 12 وڄے تک ہو سڳدے میرے مشائخ آون اپݨا ملتان۔ انشاءاللہ میں ٹھیک 12 وڄے ختم کروا۔ اللہ دے باروں کچھ کوئی تھی ونڄے، 5-10 منٹ تھی ونڄے، بیان انہاں دا درس قرآن سݨسو۔ میں کوشش کریساں، کیونکہ سیالی سجھ اے تے 11 وڄے تاں عام ہوندن۔ صاف ظاہر ہے کہ میرے بزرگ آسن۔